دا چن نظر آ ڳئے۔ تے سارے دوستاں کوں وت ماہ رمضان دے چن دی مبارک ہووے۔ وت انشاءاللہ سویرے وت ملسوں، اللہ خیر کیتی روزہ رکھیسوں۔ تے تہاݙے نال وت نویں ویڈیو وی شیئر کریسوں۔ تساں لوگ جیڑھا ہے ساݙے نال تعاون کریندے رہ ڳئے۔ پتہ نہیں یار، عینک میری کتھاں ڈھہہ پئی ہے، میکوں ٻہوں زیادہ شام کوں جیڑھا ہے نا تݙیاں ٻہوں زیادہ ہوندیاں، جیندے پاروں ٻہوں زیادہ مسئلہ تھیندا ہے۔ تے متاں تساں سمجھائے بھئی یار، اے منہ لکائی ویندا ہے۔ ایویں پنچر تے چڑھسیں۔ ہر بندہ اپݨے کم کار تے لڳا ودا ہے۔ شام the time ہے، سورج لہندا پئے۔ تہاکوں ݙکھیندے ہیں سورج۔ اللہ خیر کرے، وت سویرے ݙیکھو کیا تھیندا ہے۔ ملکی حالات ہی ٻہوں زیادہ خراب تھی ڳئے۔ اساں تاں بڑا غور کریندے رہ ڳئے، ساکوں تاں چن نظر نہیں آیا۔ اتنی خوبصورتی کہیں قسمت والے کوں نصیب تھیندی ہے، جیڑھے سارے علاقے دی خوبصورتی ہے۔